السلام علیکم، گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت بات ئے۔ مرچی ما اتکیں تربت ءِ موسم ءَ شمارا پیش داریں۔ مرچی موسم سک وشیں، گوات کشگا ایں۔ پوشی رمضان شریف ایں۔ اشکنگ ءَ شیطان ءَ قید کناں، بلے ما وتی سنگت گلاب جان واسطہ سک پریشان آں۔ گلاب بھائی۔ ہاں۔ نو گڑا بریں، بے وقت روزردیں۔ اچھا، اچھا، روزردیں؟ او۔ روگا من دل نوشی یار، کما یالت دے برو۔ اچھا۔ موسم چیز سک وش بی، اگاں من سک مزہ آئے گی۔ ہاں، گڑا تو شما شیئر بکنے، لائک بکنے، گڑا مرچی کم وہ علاقہ ءِ کوہن تعریف بکن۔ کوہن تعریف نہ بکن، دنتان سٹ نہیں، نہیں، درد کرتے۔ چہ تو کوہن نام گرے تشمن دنتان خراب ہیں۔ ہاں، دنتان دردا لگی تو ہر ٹیم کوہ نام گرے نا۔ ہاں۔ تو کوہ تعریف میں من دنتان ہی سڑے نہیں۔ ہاں۔ یہ دردا لگی شے اچ مکو۔ من گوشم گپ بجن بلے دنتان من نیلی۔ ہاں۔ گپ بجنگا نا۔ ہاں۔ من گندم ما رندے پکنکی ءَ شتے انچو تے گڑ گڑا کے مانا کہ ادا واپس چون بکا موشن تعریف بکن تشمن دنتان درد کن۔ ما نظر قدرت تو شے کوہن تعریف بکا کو چون نا، ای نہیں سیڑے، راستے نہیں بگے۔ ہاں۔ راستے نا، یہ چپ پہ۔ تر وہ شتا نہیں ماشا۔ یہ دردا لگی زانے۔ ماشا رامی شتریں یار۔ ہاں۔ پدا وہ دگہ روچی کائیں۔ واتی بند بیچے شے۔ او، برے۔ او، ما، چو۔ پادا وڑ رامی۔ برے، تو برے۔ تعریف نہ کرے، برے۔ لیب کنانا گوں ماہا واب کپی۔ لیب کنانا گوں ماہا واب کپی۔ ہلے مباتاں بے سر جاہا واب کپی۔ لیب کنانا گوں ماہا واب کپی۔ ہلے مباتاں بے سر جاہا واب کپی۔ ہر کس وابیں درائیں دنیا انسرتا۔ ہر کس وابیں درائیں دنیا انسرتا۔ بس کن شانتل بل آگاہ واب کپی۔ بس کن شانتل بل آگاہ واب کپی۔ او ہلے مباتاں، جانی مباتاں، گارا مباتاں، ہلے مباتاں، بے سر جاہا واب کپی۔ روچ کہ بڈی، روچ کہ بڈی، روچ کہ بڈی، دل ہم بڈی پجیگا، پجیگا۔ روچ کہ بڈی، دل ہم بڈی پجیگا۔ اوست گمے ژندیں بیگاہ واب کپی۔ آواز۔